السلام عليكم ورحمة الله. كيف حالكم جميعا؟ أتمنى أن تكونوا بخير. اليوم نحن سنبدأ الفيديو الجديد إن شاء الله، واليوم إن شاء الله سنتعلم كيف نتحدث، يعني كيف نحن نتكلم مع الأصحاب يعني باللغة البنغالية هكذا إن شاء الله. طيب، هنا اللغة العربية وهنا اللغة البنغالية بالنطق العربي. السلام عليكم. السلام عليكم. وعليكم السلام. وعليكم السلام. بعدين كيف حالك؟ نحن ممكن نعرف، لكن برضو هنا هنعرف يعني زي الحوار مع الأصحاب كيف نتكلم. طيب، كيف حالك؟ يعني نحن نتكلم তুমি কেমন আছো? তুমি কেমন আছো؟ يعني برضو أنا كتبت باللغة الإنجليزية، يعني نطق كمان باللغة الإنجليزية. তুমি কেমন আছো؟ يعني لو أنتم مش تقدر تنطق يعني بكلام دي تومي كمون أسو هكذا، تقدر تكتب بهذا أو تقدر تنطق بهذا. تومي كمون أسو. تومي دي للصغير، يعني أصغر منك تتكلم تومي. كمون أسو يعني لو تتكلم هنا من البداية تومي لازم تتكلم آخر أسو. وللكبير আপনি কেমন আছেন؟ للبداية لازم تتكلم আপনি، يعني بدل من تومي تتكلم আপনি. وكمون يعني نفسه، لكن يعني غير أسو تتكلم আছেন، يعني للكبير আপনি ويتغير আছেন، وللصغير تومي ويتغير أسو هكذا. تومي أسو আপনি আছেন في الجو بس مش يتغير. তুমি কেমন আছো دي للصغير، আপনি কেমন আছেন للكبير. كيف حالك؟ الحمد لله أنا بخير. نحن نتكلم الحمد لله আমি ভালো আছি। আমি ভালো আছি। وبرضه هنا كتبت الحمد لله আমি ভালো আছি। الحمد لله আমি আমি يعني أنا. ভালো يعني كيف أنطق أنا مش عارف، لكن يعني با تقيلة شوية. كتبت يعني با ألف ها، لكن يعني ها دي مش ينطق. ভালো هكذا. আমি ভালো আছি هكذا. لو نحن ننطق سرعة الحمد لله আমি ভালো আছি هكذا نحن ننطق আমি ভালো আছি। وماذا تفعل الآن؟ يعني ماذا تفعل الآن؟ আপনি কি করেন? আপনি কি করেন? আপনি يعني تكلمت আপনি للكبير. لو تتكلم আপনি لازم آخر نون করেন، আপনি করেন। وللصغير তুমি করো। তুমি করো هكذا دي للصغير. আপনি করেন للكبير يعني كرة يعني مصدر الفعل تفعل. مثلا هنا نتكلم ماذا تفعل الآن؟ ماذا يعني কি؟ ماذا يعني কি؟ تفعل يعني করেন। تفعل يعني করেন أو করো। الآن يعني এখন، أو আপনি কি করেন يعني আপনি এখন কি করেন هكذا. ماذا تفعل الآن؟ আপনি কি করেন? আপনি কি করেন? আপনি কি করেন? أنا لا أفعل شيء. أنا لا أفعل شيء يعني هنا نتكلم আমি কিছু করি না। আমি কিছু করি না। আমি يعني أنا কিছু يعني شيء، কিছু يعني شيء، করি না يعني لا أفعل. أنا تكلمت كرة يعني دي مصدر، زي مثلا الفعل فعل يعني مصدر هكذا. করি না يعني دي مصدر. كوري يعني مصدر، لكن করি না ما بعد يعني النفي زي كده لا أفعل. أنا لا أفعل شيء يعني আমি কিছু করি না।
আমি يعني أنا كيسو يعني شيء كورينا لا أفعل. طيب لو نحن نتكلم يعني مثلا لو حد يتكلم ماذا تفعل الآن يعني আপনি কি করেন نحن ننطق আমি কিছু করি না لو حد يقول لك يعني আপনি কি করেন আপনি বল يعني أنت تتكلم আমি কিছু করি না هكذا نحن ننطق. وماذا تفعل الآن يعني واحد صاحب يتكلم مع حد صاحب تاني يعني واحد صاحب تاني وماذا تفعل الآن এবং আপনি এখন কি করেন এবং এবং يعني بزيادة এবং يعني ওয়া كل مرة ওয়া يعني এবং এবং بون يعني أنا مش هقدر أنطق كيف يعني دي أنا كتبته إبن لكن مش تتكلم إبن دي آخر نون يعني زي غنة غنة يعني إبن زي الإخفاء أنا مش هقدر أقول لك يعني كيف دي أنت تنطق لكن زي بعض يعني هنا برضو كتبته EBONG إبن نحن ننطق هكذا مثل بالضبط إبن إبن هكذا يعني نحاول تتكلم زي بالضبط إن شاء الله يعني هتعرف إبن بون এবং এবং يعني ওয়াও দি ওয়াও يعني এবং ماذا تفعل الآن يعني আপনি এখন কি করেন আপনি يعني كبير للكبير আপনি আপনি يعني أنت এখন এখন يعني الآن এখন এখন برضو أنا مش هقدر أنطق يعني مش هقدر أكتب كده باللغة العربية كده برضو كتبت এখন كده AKON এখন এখন هكذا وبرضو هنا كاف ها بعد دي ها مش ينطق لكن زي كده এখন এখন আপনি এখন কি কি يعني ماذا করেন يعني تفعل আপনি এখন কি করেন ماذا تفعل الآن وماذا يعني এবং এবং وماذا تفعل الآن نحن ننطق كده এবং আপনি এখন কি করেন ما بعد يعني تحفظ مرة مرتين ثلاث مرة بعدين تقدر تقول يعني كده এবং بعدين شوية يعني تقف আপনি এখন بعدين تقف কি করেন هكذا এবং আপনি এখন কি করেন هكذا এবং আপনি এখন কি করেন بالضبط وماذا تفعل الآن এবং আপনি এখন কি করেন هنا احنا نرد على السؤال دي الآن أنا جالس في البيت الآن أنا جالس في البيت يعني دي আমি এখন আমি يعني أنا এখন تكلمت এখন يعني الآن আমি يعني أنا এখন يعني الآن আমি এখন ঘরের ভিতরে বসে আছি ঘরের ভিতরে ঘ دي أنا برضو أنا مش هقدر أقول لك يعني كيف دي في اللغة العربية أنا أكتب برضو أنا مش عارف يعني يكون يعني ها دي مش ينطق برضو دي ঘ ها كمان مش ينطق لكن ما بعد لو تتكلم ঘরের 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 আমি এখন ঘরের ভিতরে يعني برضو ها دي مش ينطق ভিতরে ভিতরে يعني دي الأشياء يعني ينطق يعني با يا دي ثقيلة يكون ثقيلة خالص يعني أنا تكلمت بالإنجليزية موجود بي يعني A B بعدين برضو موجود تاني في كبير في كبير يعني آخر خالص يعني يو في S T U V هكذا يعني بي صغير في كبير برضو عندنا كمان موجود بي واحد يعني زي ما ينطق با يعني بي وتاني موجود في هكذا وبرضو عندنا موجود غا يعني زي كده غوين زي يعني غا صغير غا صغير ঘ كبير هكذا يعني আমি এখন ঘরের ভিতরে বসে আছি আমি এখন ঘরের ভিতরে বসে আছি مثلا لو انت تنطق مع اي حد আমি এখন ঘরের ভিতরে বসে আছি يعني مثلا يعني حاجة صغيرة يعني خفيفة لا مش تتكلم يعني غ أو في هكذا تقيل يعني هم شوية يعني مش يفهم برضو بعدين يفهم شوية يعني আমি এখন ঘরের ভিতরে বসে আছি برضو لو انت تكتب لأي حد مثلا كده بالضبط আমি এখন
ঘরের ভিতরে বসে আছি। কুল্লুন নাস ইয়াফহাম। আমি এখন ঘরের ভিতরে বসে আছি। আমি ইয়ানি আনা, এখন ইয়ানি আল আন। ঘরের ভিতরে মাবাদ, ঘরের ভিতরে ইয়ানি ফিল বাইত। ফিল বাইত ফি ইয়ানি ভিতরে। ফি ফি ইয়ানি মানাহা ভিতরে, হাকাদা ভিতরে। মাবাদ ভিতরে, ভিতরে यानी हा मुशियंतिक ভিতরে, হাকাদা। আল বাইত यानी ঘর। لكن في البيت يعني دي جار والمجرور هكذا برضه موجود زي مضاف مضاف إليه يعني في القواعد برضه هنا موجود عندنا قواعد ঘরের ভিতরে يعني أي مكان لو يطلع مضاف مضاف إليه لو تتكلم مثلا يعني قلم زيد، قلم زيد دي هنا قلم يعني مضاف وزيد مثلا مضاف إليه يعني مضاف مضاف إليه برضه هما يتكلم يعني قلم زيد هنا ننطق زايدير قلم زايدير يعني آخر را لازم يعني آخر را زايدير قلم مثلا زايد يعني زايد قلم يعني قلم قلم زايد لكن لو تتكلم مضاف مضاف إليه يعني قلم زيد هكذا لازم تتكلم زايدير قلم يعني آخر يعني زايدير دير دير يعني دي زايد يعني موجود لكن دير را را لازم يعني مضاف مضاف إليه زايدير قلم هكذا في البيت في يعني مد يعني ভিতর في يعني ভিতর البيت يعني ঘর مثلا في بيت الناس مش يفهم بالحالة لكن لو حد يتكلم في البيت يعني كل الناس يفهم في البيت يعني هكذا جوه البيت كده برضه هنا لو أنت تتكلم هنا مثلا في يعني ভিতর بيت يعني ঘর ঘর ভিতর أو ভিতর ঘর يعني الناس مش يفهم خالص مش يفهم خالص لو تتكلم ঘরের ভিতর الناس يفهم أيوة ঘরের ভিতর يعني في البيت هكذا وبرضه ঘরের বাহির বাহির يعني برا إن شاء الله هنتعلم شوي شوية আমি এখন ঘরের ভিতরে বসে আছি বসে বসে يعني جالس বসে আছি يعني أنا جالس حاليا أنا جالس আমি ঘরের ভিতরে বসে আছি আনা জালিস ফিল বাইত আল আন ইয়ানি এখন আল আন আনা জালিস ফিল বাইত আমি এখন ঘরের ভিতরে বসে আছি হাকাদা তালাত মারাত তাতাকাল্লাম আমি এখন বাদাইন ঘরের ভিতরে বাদাইন বসে আছি লাও হাকাদা তান্তিক ইনশাআল্লাহ কুল্লুন নাস ইয়াফহাম মিন্নুকুম আমি এখন ঘরের ভিতরে বসে আছি আমি এখন ঘরের ভিতরে বসে আছি বাদাইন তৈব হ্যালো ভালো আচ্ছা ঠিক আছে ভালো ইয়ানি হালওয়া আচ্ছা ঠিক আছে ইয়ানি তৈব হাকাদা ভালো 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 হাকাদা গুলতু ইয়ানি হা দিল হা মুশিয়ান্তিক ভালো ভালো আচ্ছা ঠিক আছে ঠিক আছে তা यानी শোয়া তাগিল ঠিক আছে ভালো আচ্ছা ঠিক আছে ভালো আচ্ছা ঠিক আছে তৈব হালওয়া بعدين মাতা সাতানাম মাতা সাতানাম यानी আপনি কখন ঘুমাবেন আপনি কখন ঘুমাবেন আপনি يعني للكبير تكلمت شفت لو إحنا نتكلم আপনি من الأول آخر نتكلم ঘুমাবেন يعني آخر نون يعني أول আপনি وآخر نون للكبير আপনি কখন ঘুমাবেন আপনি কখন ঘুমাবেন يعني أنت متى ستنام متى يعني কখন কখন হা দিমুশিয়ান্তিক কখন কখন يعني أنا برضو يعني كوخون دي هكذا إحنا نتكلم دي برضو أنا كتبت كوخون لكن باللغة العربية يعني كثير النطق مش هقدر أكتب আপনি يعني للكبير আপনি يعني أنت কখন কখন ما بعد نتكلم আপনি কখন ঘুমাবেন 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 আপনি কখন ঘুমাবেন আপনি কখন ঘুমাবেন হাকাযা নাহনু নান্তিক
মাতা সাতানাম ইয়ানি আপনি কখন ঘুমাবেন, আপনি কখন ঘুমাবেন, আপনি কখন ঘুমাবেন হাকাদা। واللغة العربية هنا أنا سأنام بعد الساعة 10 أنا سأنام بعد الساعة 10 هكذا هنا ننطق আমি রাত 10টায় ঘুমাবো, আমি রাত 10টায় ঘুমাবো। আমি يعني أنا রাত রাত يعني الليل الليل مثلا حد هو رن عليك في المغرب يعني أنت هتنام إمتى في الليل مثلا أنت هتنام إمتى يعني أكيد أنت هتنام في الليل إمتى يعني هكذا الأشياء السؤال دي. طيب أنا سأنام بعد الساعة 10 يعني أنا هنام بعد الساعة 10 هنا আমি রাত আমি يعني أنا রাত রাত يعني الليل والدين دال يا نون دين دين يعني نهار রাত يعني الليل দিন يعني النهار আমি রাত 10টা 10টা يعني 10 10টা 10টা هنا 10টা كتبت لكن هنا مفروض يكون شين 10টা আমি রাত 10টায় ঘুমাবো برضو هنا دي تي دي دي تا عندنا تا شوية تقيل يعني هكذا تا تي 10টায় 10টায় আমি রাত 10টায় ঘুমাবো আমি রাত 10টায় ঘুমাবো আমি আনা রাত লাইল 10টায় 10 ঘুমাবো يعني أنام أنا سأنام بعد الساعة 10 আমি রাত 10টায় ঘুমাবো هنا نتكلم كده تمام سوف نتكلم غدا إن شاء الله يعني ওকে ঠিক আছে ওকে يعني تمام ঠিক আছে ওকে ঠিক আছে ما بعد تمام طيب حلوة هكذا يعني أخيرا نتكلم ওকে ঠিক আছে ওকে ঠিক আছে ঠিক আছে يعني تمام سوف نتكلم غدا إن شاء الله আমরা আমরা يعني نحن কালকে কালকে يعني بكرة আমরা আমরা يعني نحن কালকে কালকে يعني بكرة أو غدا কথা কথা يعني الكلام কথা কথা يعني دي مصدر زي الكلام كلام يعني دي مصدر لكن لو نتكلم لو إحنا نقول يعني نتكلم يعني আমরা কথা বলবো لو إحنا ننطق نتكلم يعني ما بعد আমরা কথা বলবো আমরা কথা বলবো دي ثلاث كلمات ما بعد يطلع نتكلم غدا يعني কালকে আমরা কথা বলবো يعني نتكلم কালকে يعني غدا طيب আমরা কালকে কথা বলবো يعني سوف نتكلم غدا سوف نتكلم غدا يعني আমরা কালকে কথা বলবো ইনশাআল্লাহ يعني ইনশাআল্লাহ طيب هنا تمام يعني ওকে ঠিক আছে ওকে ঠিক আছে هكذا ওকে ঠিক আছে نحن نتكلم كده আমরা কালকে কথা বলবো ইনশাআল্লাহ আমরা কালকে কথা বলবো ইনশাআল্লাহ দি হা يعني برضو مش ينطق আমরা কালকে কথা বলবো ইনশাআল্লাহ هنا ماشي تمام আচ্ছা ঠিক আছে ماشي تمام ماشي تمام ماشي تمام يعني আচ্ছা ঠিক আছে আচ্ছা ঠিক আছে هنا تكلمت هنا برضو لغة الإنجليزية كتبت لكن هنا طلع في صفحة تاني ماشي تمام يعني আচ্ছা ঠিক আছে আচ্ছা ঠিক আছে আচ্ছা ঠিক আছে يلا سلام يلا سلام يعني السلام عليكم برضو هنا نتكلم يلا سلام السلام عليكم هكذا طيب إحنا من البداية هنتكرر تاني يعني أنا أتكلم لغة البنغالية كيف مثلا هنا سؤال جواب هكذا مثلا السلام عليكم ওয়ালাইকুম সালাম তুমি কেমন আছো আলহামদুলিল্লাহ আমি ভালো আছি আপনি কি করেন আমি কিছু করি না এবং আপনি এখন কি করেন আমি এখন
ঘরের ভিতরে বসে আছি। ভালো, আচ্ছা ঠিক আছে। আপনি কখন ঘুমাবেন? আমি রাত 10টায় ঘুমাবো। ওকে ঠিক আছে, আমরা কালকে কথা বলবো ইনশাআল্লাহ। আচ্ছা ঠিক আছে। السلام عليكم. وعليكم السلام. يعني هكذا نحن نتحدث مع أي حد تاني في البنغلاديشيون، يعني في البنغلاديشيون يعني هم يتكلم مع بعض كده. لو انت تقدر تتكلم كده ان شاء الله انت ان شاء الله هتصبح يعني واحد من بنغلاديشيون. واهلا سهلا الى اللغة البنغلاديشيون يعني. طيب خلاص يا اخواني، نحن انتهينا الفيديو اليوم ان شاء الله. سنلتقي في فيديو تاني الجديد ان شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته.